نن ختم دا قرآن نن ختم دا قرآن نن ختم دا قرآن نظیم الشان کلی روح اول بابا حفظ بشان کلی ماشاءاللہ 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 دا مور او پلا دا مور پلا پورا شوے دا مور پلا پورا شوے یہ ارمان کلی روح اول بابا حفظ بشان کلی ماشاءاللہ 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 ننڈی را خوشالی دا نند دوی ختم خیستا کل اخکاری کی آفزاتو ختم خوشال پی مولانا روح اللہ دروی حافظات نن بشان ختم محمد حماد محمد حماد بل محمد حسان کلی روحا اول بابا حفظ بشان کلی ماشاءاللہ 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 نن ختم دا قرآن نن ختم دا قرآن عظیم الشان کلی روحا اول بابا حفظ بشان کلی ماشاءاللہ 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 دا مور او پلا دا مور پلا پورا شوے دا مور پلا پورا شوے یہ ارمان کلی استاذانو دا خواری محنت قربان کلی ماشاءاللہ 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 مبشرا خور بیٹی را خوشالی کی کنا سید عارف نکو بیٹی روا نازی کی کنا نیا بی بی اے ور سرا دیر قربانی کی کنا نیا بی بی اے دیرا قربانی کی کنا سردار حسین و سردار حسین و سردار حسین و طول دی ماما گان کلی نن ختم دا قرآن عظیم الشان کلی ماشاءاللہ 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 نن ختم دا قرآن نن ختم دا قرآن عظیم الشان کلی اول بابا حفظ بشان کلی ماشاءاللہ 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 دا مور او پلار دا مور پلار پورا شوے یہ ارمان کلی نن ختم دا قرآن عظیم الشان کلی ماشاءاللہ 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 عبداللطیف وردان ڈیر دعا گانی کبھی او محمد شعیب زار زار گانی کبھی دا ماما گانو دا زامنو دا دروریانی کبھی دا ماما گانو دا زامنو دا دروریانی کبھی او مور پلاری دیر زیادی خوشالیانی کبھی مور او پلاری دیر زیادی خوشالیانی کبھی خوشالیان خوشالیانی کبھی ور اوشندے پسر اس بن گلان کلی ور اوشندے پسر اس بن گلان کلی روحا اول بابا حفظ بشان کلی ماشاءاللہ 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 نن ختم دا قرآن عظیم الشان کلی دا مور او پلار پورا دا مور او پلار پورا یہ دی ارمان کلی ماشاءاللہ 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 اللہ پتا سلوی میں روبانی کڑی دا استازانو ہم لتا سر خواری کڑی دا استازانو ہم لتا سر خواری کڑی دا ہم دسنی
حمد نندا دعا حمد نندا دعا کم د سبحان کلی استادانو د خوری استادانو د خوری مهنت قربان کلی ماشاءالله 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 نن ختم د قران عظیم شان کلی روحا اول بابا حفظ بشان کلی ماشاءالله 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 دغ کلی کلام ریکارڈ کړی شو په ډېر خوږ آواز د جناب حمد الرحمن احسنی رابطې نمبر یې مه هېروئ 0336-316-7936 او واټس اپ نمبر دی 0312-94-27-498